پاکستان اجرائے گئے تو کیڑا وڈا بندہ ہے اعتراض تا کرے نا وان مکہ مدینہ ویکھ نو کر دے روزے بن گئے کی دائی کہے تو پچھیا متا ایتھے دفن ہوئی ہوے عربی تو پچھی وے کی دائی بتول دی قبر منہ ڈنگا کرے دین اشارے نال آدن کھڑی گئی ہے